هي قرآن ماڻهن کي بادشاهه بڻائيندو، ڇو ته پاڻ ڪتابن جو بادشاهه آ، هن جو آڻيندڙ نبي سڀني نبين جو بادشاهه آ، بلڪ ڪائنات جو بادشاهه آ، هن جو پڙهندڙ به امت ۾ سڀني ماڻهن ۾ بادشاهه بڻبو. اسان جو مدرسو آ ٻاهر شهر کان سال ڏيڍ ٿيندو. ماڻهو هڪڙو آيو. اسان وٽ ٻارهين بجي تائين پڙهائي ٿيندي آهي. ٻارهين کان پوء طالبن کي ماني ملندي آهي، پوء آرام ڪندا آهن ڏينهن جو. ساڍا ڏهه 11 جو ٽائيم هو، همراهه آيو، اچي ويٺو، ڪچهري ڪئي، طالب به چوڌاري ويٺا ها. اسان جو حال آهي وڏو هيئن جيئن پاڻ ويٺا آهيون، انهيء صورت ۾. اڄ احوال ٻڌايائين، پنهنجي ڏک ٻڌايائين، سور ٻڌايائين، تڪليفون ٻڌايائين، بک اهي، پريشاني آ، تڪليف آ. پوء جيڪا ڳالهه ڪيائين اها ڳالهه ڪرڻ جهڙي آ. چيائين سائين! ننڍو گوشت ته وٺي ڪونه ٿا کائي سگهون پر وڏي گوشت جيتري به طاقت ناهي جو کائي پيٽ ڀريون. ۽ ارڙهين گريٽ جو آفيسر آهيان مان. ارڙهين گريٽ جو آفيسر آهيان. ننڍو گوشت ته نٿا وٺي سگهون پر وڏو به ايترو نٿا وٺون جو کائي ماڻهو ڍؤ ڪري پنهنجي گهر ۾ روئي پيو اچان. اوڙا پيا وهنس. الله جو نالو ڏسومانس مان بابا وڃي الله جو نالو وٺو الله کان دعائون گهرو رب برڪت ڪريو الله توهان جي پوري ڪري. اهو جڏهن اٿي ويو. 12 بجا ٿيا، طالب پنهنجي تعليم جو وقت پورو ڪري اٿيا ته مان به اٿي نڪتم ته ان وقت انهي پنهنجي حال ۾ انهي حال ۾ وري ماني به کائيندا آهن. ماني وٺي ورهايون، ديڳڙو ٻوڙ جو هجن وڏو، ٿالهه پيا نه آڏو، انهن ۾ ورهائي وجهندا پيا وڃن. قدرتاً مان انهي ڏينهن پڇيومان نه ته منهنجو پڇڻ سان ڪم نه هوندو هو ته ڇا ٿا کايو، ڇا ٿا کائو، ڇا ٿا کپايو. مان چيو ابا ڇا ٿا کائو؟ چي ته ابا رات اسان کي اسان کي ٻڪر مليو هو هڪڙو وڏو ڇيلو، اهو ڪٺو اٿسي اسان اهو ٿا کائون. مان چيم سبحان الله منهنجا الله تون قادر آن. ماڻهو هن قرآن کي ڇڏي ٿا وڃن دنيا جي ڀؤ کئون ۽ اها شيء تو مون کي اکين سان ڏيکاري آ ته ارڙهين گريٽ وارو روئي. ڪذالڪ نجزي القوم المجرمين ثم جعلناڪم خلائف في الارض من بعدهم لننظر ڪيف تعملون. وَإِذَا تُتْلَىٰ عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ قَالَ الَّذِينَ لَا يَرْجُونَ لِقَاءَنَا ائْتِ بِقُرْآنٍ غَيْرِ هَٰذَا أَوْ بَدِّلْهُ قُلْ مَا يَكُونُ لِي أَنْ أُبَدِّلَهُ مِنْ تِلْقَاءِ نَفْسِي إِنْ أَتَّبِعُ إِلَّا مَا يُوحَىٰ إِلَيَّ اني اخاف ان عصيت ربي عذاب يوم عظيم قل لو شاء الله ما تلوته عليكم ولا ادراكم به فقد لبثت فيكم عمرا فقد لبثت فيكم عمرا من قبله افلا تعقلون فمن اظلم ممن افترا علي الله كذبا او كذب باياته انه لا يفلح المجرمون صدق الله العظيم سڀ صلات شريف پڙهو ابا اللهم صل علي سيدنا ومولانا محمد وعلي آله واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين. انتهائي عزت وارا مسلمان ڀائرؤ! مسلمان الله تعالي جي انتهائي فرمانبردار امت آ. ڇو ته امتون ڪيئي آهن. جاندار اهڙا جن ۾ عقل ۽ سمجهه جي دولت ڪونهن، اهي به پنهنجيء جاء تي هڪڙي قسم جون امتون آهن. انسان ذات مان دعوت الله جي رسول صلي الله عليه وسلم جن جي طرفان سڀنين کي ملي. پر دعوت کي قبول ڪرڻ واري امت مسلمه ٿي. هاڻي مخاطب خاص به اها ئي آ. ڇو ته جنهن مڃيو ئي نه ان کي هاڻي ڪهڙو موهت ڏبو. توجه، موهت، عزت ان کي ڏبي جنهن مڃيو آ. ۽ مڃڻ جو مقصد هوندو آهي مڃڻ. مڃڻ جو مقصد ائين نه هوندو آهي جيئن اسان مسلمانن پنهنجي دين اسلام کي مڃيو آهي. جو حضور انور صلي الله عليه وسلم جن فرمايو ته قيامت جي نشانين مان اهي نشانيون هونديون جو ولم يبق من الاسلام الا اسمه. ولم يبق من القرآن الا رسمه اسلام ته هوندو پر براء نام، قرآن ته هوندو پر رڳو لکيل پنهنجي جلدن ۾. اسلام تي عمل ڪرڻ وارا مسلمان ٿورا هوندا ۽ هن الله جي قرآن مجيد کي پڙهڻ وارا ٿورا هوندا. هاڻي انهي صورت ۾ جيڪڏهن اسان پنهنجيء مسلمان امت کي ڏسون ته ابا اهي نشانيون ٻئي مٿئون فٽ اچن ٿيون نه؟ مسجدن ۾ 414 ماڻهو بيٺا آهن. ڪٽڪ مسلمانن جا گهٽين ۾ ڦرندا ٿا وتن. مسجد جي دروازي جي ڀرسان هوٽل هن انهن تي بينچون ويٺا ٿا ڀڃن ويهي ويهي. گهرن ۾ ويٺا آهن، اوطاقن ۾ ويٺا آهن، رانديون ٿا کيڏن، ڪچهريون ٿا ڪن، نماز پڙهڻ نٿي پڄي. امت مسلمه ٿي چورائي. هزارن جي تعداد ۾ مسلمان وڏا، بلڪه لکن ۾، ۽ انهن جي تعداد کان وڌيڪ ننڍا ٻار مسلمانن جا قرآن مجيد جو پنو کڻي بيهي هڪڙو گهٽيء ۾. کنڀڙ کان وٺي چوندو وڃي ته ادا هي پڙهي ٻڌايو. تمام گهٽ تعداد هوندو جيڪو توکي چوندو ته مان کي ڏي اهو پنو ته پڙهي ٿو ٻڌايانء ۽ صحيح پڙهي ٻڌائي. ڇو جو انهن جو حال وڏن اهڙو ڪيو آهي. وڏن ماڻهن قرآن مجيد پڙهڻ جو حال اهو ڪيو آهي ٻارن جو، جو مفت ۾ پاڙي محلي ۾ قرآن مجيد جي تعليم ملي ٿي اها نه وٺبي ۽ عقيدو اهو اٿن ته انهي قرآن جي تعليم مون ڇا ملندو؟ اسلام ته توهان کي ڪجهه سمجهه ۾ ڪونه ٿو اچي نه ته ڪا اسلام به قيمتي شيء آهي. ۽ انهي هڪڙي انڪار سان پوري الله جي نظام جو انڪار ٿي ٿو وڃي. قرآن مجيد کي ڪجهه نه سمجهڻ سان ۽ پنهنجي ٻارن کي تعليم ۾ قرآن نه ٿا پڙهائن مسلمان، انهي سان آخرت جو انڪار به ٿي ويو، ڇو ته قرآن کي ڪجهه نه ٿا سمجهن. ۽ جنهن کي ڪجهه سمجهن ٿا ان جو حال دنيا ۾ بدترين آ. هي اسڪولي تعليم پرائمريء کان وٺي پي ايڇ ڊي جي ڊگريء تائين توهان جي ملڪ ۾ ماڻهو قطارون ڪيون ويٺا آهن. انهن ماڻهن کي سڀ ڪجهه هجڻ جي باوجود انهي ڊگريء مان گلاس پاڻيء جو نٿو ملي. جڏهن ته ان تعليم تي هن لکين روپيا خرچ ڪيا آهن. ۽ انهن لکن جي خرچ کان پوء به هن کي گلاس پاڻي جو نٿو ملي. ڪيترا ماڻهو ڊگريون کڻي روڊن تي نڪري احتجاج ٿا ڪن. ڪيترا وڏين وڏين ڊگرين وارا. پٺاڙا اگهاڙا ڪري، ماني ڏوريء ۾ وجهي ڪنڌ ۾ ٻڌي، پريس ڪلبن، وزيرن جي آفيسن، اميرن جي بنگلن جي آڏو احتجاج ٿا ڪن. ڪندي ڏٺا ٻڌا ته ٻڌا اٿو ابا اهي ڇا جي لاء ٿي ماني ڏيو؟ ۽ اهو انهن نظام تعليم ڇو چونڊيو هو ته ماني سکي ملندي ۽ جنهن کي سمجهيو هيون ته قرآن ٻارن کي پڙهائينداسي ته بک مرندؤ. الحمدلله نه اهي ٻار ڪنهن ڏينهن توهان کي شڪارپور جي شهر ۾. نڪرندي نظر آيا هوندا ته اڄ اسان کي چانهه نه ملي آهي، اڄ اسان کي ماني نه ملي آهي، اڄ اسان بک ٿا مرون، تنهن جي ڪري توهان اسان کي مهرباني ڪري ماني ڏيو يا حڪومت ماني ڏي يا ڪو شهر جو ڊي سي صاحب ماني ڏي يا ٻيو ڪو ماني ڏي يا ڪا سهولت ڏي يا ڪا شيء ڏي، ڪجهه به نه. نه طالب نڪتا، نه مولوي نڪتا، نه حافظ نڪتا، نه قاري نڪتا، نه جيڪي دين جي ڊگري پڙهي نڪتا، بلڪه رب سبحانه وتعاليٰ انهن قرآن مجيد جا پڙهندڙن جي صدقي سڄي دنيا کي ماني کارائي آهي. مسلمان جي سوچ ايتري اونڌي ٿي وئي آهي، لوٽي اونڌي ٿي وئي اٿس. جو جٿئون رزق يقيني ٿو ملي، جنهن مدرسن ۾ سون جي تعداد ۾ ٻار 24 ڪلاڪ ٿا رهن، هفتي جا ست ئي ڏينهن ٿا رهن، سڄو مهينو ٿا رهن، نو مهينا سال جا 10 مهينا ٿا رهن، قرآن مجيد جي مدرسن ۾ 11 ساڍا 11 مهينا ٿا رهن، رڳو 10 15 ڏينهن سال ۾ موڪل ٿيندي آهي، ٻه عيدون. 11 مهينا انهن مدرسن ۾ رهن ٿا، ٽئي وقت انهن جي خدمت ٿي ٿئي، دوا علاج ٿو ٿئي، انهن جي ماني ٿي ٿئي، لٽو ڪپڙو ٿو ٿئي، هنن جون ضرورتون پوريون ٿيون ٿين، انهن ڪڏهن به بک جي دانهن نه ڪئي آ، بلڪه انهن جي پيداوار. مولوي، حافظ، قاري، عالم توهان جي جلسن، پروگرامن ۾ جڏهن به اچن ٿا ته ڪڏهن ڪو پنڌ نه آيو آهي، چڱي ڀلي گاڏيء تي چڙهي آيو آهي. انهيء جي ڪري ته ڪونهيس. انهيء جي ڪري ته الله تعاليٰ هن قرآن جي صدقي هن کي ايترو ڏنو آهي جو دنيا وارا، اسڪولن ۽ ڪاليجن وارا ڪڏهن تصور به نٿا ڪري سگهن. مان هڪڙي ڳالهه ٻڌائيندو آهيان ڪڏهن ڪڏهن دوستن کي، ڇو ته الله جي نعمت جي ڳالهه ڪبي آهي، اما بنعمت ربک فحدث، الله ٿو فرمائي ته منهنجي نعمت جي ڳالهه ٻڌائيندو ڪر. ڇو ته اسان ماڻهن جو ايمان ڏاڍو ڪمزور ٿي ويو آهي، هن قرآن کي سمجهون ٿا ته هي قرآن معنيٰ پوء پنائيندو، حالانڪ ائين نه اٿو. هي قرآن ماڻهن کي بادشاهه بڻائيندو، ڇو ته پاڻ ڪتابن جو بادشاهه آ، هن جو آڻيندڙ نبي سڀني نبين جو بادشاهه آ، بلڪ ڪائنات جو بادشاهه آ، هن جو پڙهندڙ به امت ۾ سڀني ماڻهن ۾ بادشاهه بڻبو. اسان جو مدرسو آ ٻاهر شهر کان سال ڏيڍ ٿيندو. ماڻهو هڪڙو آيو. اسان وٽ ٻارهين بجي تائين پڙهائي ٿيندي آهي. ٻارهين کان پوء طالبن کي ماني ملندي آهي، پوء آرام ڪندا آهن ڏينهن جو. ساڍا ڏهه 11 جو ٽائيم هو، همراهه آيو، اچي ويٺو، ڪچهري ڪئي، طالب به چوڌاري ويٺا ها. اسان جو حال آهي وڏو هيئن جيئن پاڻ ويٺا آهيون انهيء صورت ۾. اچي احوال ٻڌايائين، پنهنجي ڏک ٻڌايائين، سور ٻڌايائين، تڪليفون ٻڌايائين، بک اهي، پريشاني آ، تڪليف آ. پوء جيڪا ڳالهه ڪيائين اها ڳالهه ڪرڻ جهڙي آ. چيائين سائين! ننڍو گوشت ته وٺي ڪونه ٿا کائي سگهون پر وڏي گوشت جيتري به طاقت ناهي جو کائي پيٽ ڀريون. ۽ ارڙهين گريٽ جو آفيسر آهيان مان. ارڙهين گريٽ جو آفيسر آهيان. ننڍو گوشت ته نٿا وٺي سگهون پر وڏو به ايترو نٿا وٺون جو کائي ماڻهو ڍؤ ڪري پنهنجي گهر ۾ روئي پيو ڇا اوڙا پيا وهنس. الله جو نالو ڏسيومانس مان بابا وڃي الله جو نالو وٺو الله کان دعائون گهرو رب برڪت ڪريو الله توهان جي پوري ڪري. اهو جڏهن اٿي ويو. 12 بجا ٿيا، طالب پنهنجي تعليم جو وقت پورو ڪري اٿيا ته مان به اٿي نڪتم ته ان وقت انهي پنهنجي حال ۾ انهي حال ۾ وري ماني به کائيندا آهن. ماني وٺي ورهايون، ديڳڙو ٻوڙ جو هجن وڏو، ٿالهه پيا نه آڏو، انهن ۾ ورهائي وجهندا پيا وڃن. قدرتاً مان انهي ڏينهن پڇيومان نه ته منهنجو پڇڻ سان ڪم نه هوندو هو ته ڇا ٿا کائو، ڇا ٿا کائو، ڇا ٿا کپايو. مان چيو ابا ڇا ٿا کائو؟ چي ته ابا رات اسان کي اسان کي ٻڪر مليو هو هڪڙو وڏو ڇيلو، اهو ڪٺو اٿسي اسان اهو ٿا کائون. مان چيم سبحان الله منهنجا الله تون قادر آن. ماڻهو هن قرآن کي ڇڏي ٿا وڃن دنيا جي ڀؤ کئون ۽ اها شيء تو مون کي اکين سان ڏيکاري آ ته ارڙهين گريٽ وارو روئي روئي ويو آ ۽ هنن فقيرن کي جيڪي چوندا آهن پنندا آهن اهي ويٺا ٿا تنهنجا ٻڪر کائن تنهنجي مرضي آ سائين. اڃا ٻاهر نڪتم انهن طالبن کئون ته موٽر سائيڪل تي ٻه اسان جا دوست اچي لٿا. قمبر کان ٿورو ٻاهرون ڳوٺ اٿن. ٻيو هڪڙو ٻڪر اچي لاٿئون. چيس هي طالبن جي لاء آندو اٿس دعا گهرايو. طالبن جي حوالي ڪيم. سچو ٿو ٻڌايان ته منهنجي اکين مان ڳوڙها ڪري پيا. منهنجا رب تون ڪريم آن. خلق ڪيڏي ڌوڪي ۾ آ. امت مسلمه ڪيئن قرآن کي پيٽ جي ڪري ڇڏي وئي آ. اهڙي گئي گذري اسان جي حالت. وري اڃا اسان جو دفتر آ، انهي ۾ ويٺم ته ٽئين ماڻهوء فون ڪئي، چيسين مان وٽ به صدقي جو ٻڪر آ، مان طالبن جي لاء ٿو موڪليان. اهي فقير قرآن پڙهڻ وارا هڪڙو کائن ٿا ۽ ٻه انتظار ۾ بيٺا اٿن ته ڪوئي کائو. ۽ مسلمان ٿو چوي ته جي قرآن پڙهائيندم ٻار کي ته پوء منهنجو ٻار ڇا ڪندو؟ منهنجو حضرت ابو سائين فرمائيندو هيو. پراڻي زماني ۾ جڏهن توهان جي هي ناليون ۽ گٽر نه هوندا ها ابا، اسان به پنهنجي بچپن ۾ اهو شهرن ۾ وقت ڏٺو سي ته ماڻهن جا گهرن ۾ جيڪي بيت الخلا ٺهيل هوندا ها، ڪاڪوس ٺهيل هوندا ها، گند انهن ۾ پيو هوندو هو، پوء صفائي ڪرڻ وارو جمعدار اتهون اچي ٽين ڀري ڪلهن تي کڻي ويندو هو. وڃي پوء ٻاهر ڪا جاء هوندي هئي جتي اڇليندا ها. فرمايائون ته. جيڪو شهر جون ناليون ٿو صفا ڪري ۽ ماڻهن جي گهرئون گند کڻي ٿو ٻاهر اڇلي، ان کي پنهنجي گند جي ٽين تي يقين آ ته مان اهو ٽين کڻي جڏهن منجهند جو ويندس ته منهنجي ڀنگياڻي منهنجي لاء ماني رکيو ويٺي هوندي. ۽ مسلمان ٿو چوي ته جي ٻار کي قرآن پڙهائيندم ته منهنجي ٻار کي ماني نه ملندي، پوء اهو ته انهي ڀنگيء کان به عقيدي ۾ پوئتي آ نه. مسلمانؤ! ٿورڙو هوش ڪجي، ٿورڙو خيال ڪجي. نبي سهڻي صلّي الله عليه وسلّم فرمايو ته ان الله يرزقڪم بصلحائڪم وضعفائڪم الله توهان کي رزق ڏيندو آهي توهان جي هڪڙن ڀلن جي ڪري ۽ ٻيو توهان جي ڪمزورڙن جي ڪري. ڪمزورڙا هوندا اٿو معصوم ننڍڙا ٻار ۽ جڏڙا ٻڏڙا ۽ ٻيا ڀلا صالح اهي جيڪي ڀلا هجن معاشري جا. الله وارا، ديندار، الله جي فرمانبرداري ڪرڻ وارا، هن ته انهن ٻن جي ڪري الله تعاليٰ توهان کي رزق ڏيندو آهي. ۽ فرمائيندا حضرت سائين جن ته ڀلا ۽ ڪمزور ٻئي قرآن وارا اٿو، طالبڙا، ننڍڙا طالب هوندا آهن جيڪي قرآن شريف ويٺا پڙهندا آهن، صغير معصوم ڪمزورڙا به هوندا آهن، ڪم ڪرڻ جهڙا نه هوندا آهن ۽ قرآن جو پڙهن ٿا ته خيرڪم من تعلم القرآن وعلمه نبي صلي الله عليه وسلم فرمايو ته ڀلو اهو آهي جيڪو قرآن پڙهي ۽ پڙهائي، جيڪي پڙهن ٿا اهي يقيناً ڀلا آهن نه، پوء الله انهن جي صدقي ٿو سڄي جهان کي رزق ڏي ۽ مسلمان وري ٿو چئي ته جي اهو قرآن پڙهندو ته منهنجو ڦر ڇا کائيندو؟ مسلمانو انهي غلطي مون نڪرئون، جي نه نڪرنداسي ته جيڪا ذلت پهچي ٿي اڃا انهي کان وڌيڪ پهچندي. ۽ اسان جنهن حالت جو شڪار آهيون، جنهن مصيبت جو شڪار آهيون، جنهن ملڪي نظام ۾ اسان بي ايمانيء، بدعنوانيء ۽ بڇڙائيء جو شڪار آهيون، بدامنيء جو شڪار آهيون، مهانگائي ۽ ذلت جي مصيبت اسان جي مٿئون آ، ملڪ ۾ بدنظمي اسان جي مٿئون مسلط آ، ان جو وجهه اهو آ جو جن جي هٿ ۾ قلم آهن، جن جي هٿ ۾ ملڪ جون چاٻيون آهن، اهي هن قرآن جا دشمن آهن سراسر. هو قرآن جا جو دشمن آهن ته انسان جا به دشمن آهن. نتيجتاً ته اهي توهان ۽ اسان کي اهو حال ٿا ڪن جو ديوار سان اچي لڳائڻ جي لاء هنن جي ڪوشش آهي. هت الله جي مهرباني آهي جو الله قرآن ۽ قرآن وارن جي صدقي هن دنيا کي هلائي ٿو. ۽ ڪافرن کي اها چڱي نموني تحقيق ٿيل آهي ته هي ملڪ ڇو ٿا هلن؟ هن قرآن جي ڪري ۽ نبي صلي الله عليه وسلم جن جي ختم نبوت ۽ فرمانبرداري جي ڪري. الله جي رسول صلي الله عليه وسلم کي الله خاتم النبيين ڪيو آهي، انهي نبي جي پويون قيامت تائين ٻيو نبي نه اچڻو آهي، انهي نبي سهڻي جي دين کي هلڻو آهي ۽ دين جا هلائيندڙ اٿو هي قرآن، قرآن وارا ۽ عالم، نبي صلي الله عليه وسلم جن جا وارث، هاڻي ڪافرن جي اها ڪوشش آهي ته انهن کي ڪڍي ختم ڪيو جيئن هن ملڪ کي ديوار سان لڳائجي، ڇو ته هزار بدعنوانيون ڪن، هزار ڌوڪا ڪن، هزار ٺڳيون ڪن، پوء به رب تعاليٰ هن ملڪ کي هلائي ٿو ۽ ان جو وجهه فقط اٿو هي قرآن وارا. تنهن جي ڪري هاڻي ڪافر انهيء ڪوشش ۾ آهن ته انهيء قرآن کي جيڪو آهي رهيو کهيو اهو به ڪڍي ختم ڪجي ته پوء جيئن هنن مسلمانن کي اسان هٿن سان پڪڙيون. مرضي توهان جي آ. قرآن ۽ قرآن وارا، مدرسا ۽ مسجديون سڀ توهان کي صبح شام او زور سان ڪوڪاري، ڪوڪاري، زور سان سڏ ڪري جاڳائين ٿا، پر مسلمان آ جو چوي ٿو جيڪر ڪو نشي جو ڍڪ ملي ته مان پي سمهي پوان، جي اها مان ڪوڪ پنهنجي جيڪا منهنجي آبادي ۽ زندگيء وارو آواز آ، اهو مون کي ٻڌڻ ۾ نه اچي. مان پنهنجي هن دنيا جي زندگيء ۾ خوش هجان. گناهن ۾، گندگين ۾، بڇڙاين ۾، جي آفيسر آ ته رشوه ۾، ۽ جيڪڏهن وڏيرو آ ته زبردستي، ظلم ۽ زيادتي، بيحيائين، بڇڙاين، ڌاڙن، چورين ۽ زناڪارين ۽ شراب خورين ۾، بس انهن ۾ چون ٿا ته اسان پنهنجي انهي نشي ۾ خوش هجون. پوء نتيجو اهو آهي ته رب سبحانه وتعاليٰ به انهن کي ڌڪا ڏيندو ٿو وڃي. پوء يقيناً هڪڙي ڳالهه ضرور ٿيندي آهي ته جڏهن باهه لڳندي آهي سڪن کي ته ساوا مفت ۾ سڙندا آهن. ظاهر آهي ته معاشري ۾ سڪا ساوا گڏ ٿا سڙن، سڙن ٿا سڀ. الله شال اسان کي انهي باهه جي ساڙي کان بچائي. ۽ اهي ماڻهو اهي اٿو، جيڪي قرآن کي پٺي ٿا ڏين، جيڪي ماڻهو الله جي رسول صلي الله عليه وسلم جن جي دين ۽ شريعت جي تعليم کي پٺي ٿا ڏين، اهي اهي ماڻهو اٿو، جن کي الله تعاليٰ سان ملڻ جي اميد ناهي. اهي دنيا کي جيئن نه ڪو فيڊر جو هريل ٻار هوندو آ، ڪنهن به حالت ۾ فيڊر مان هٿ نه ڪڍندو آ. هي ماڻهو ائين انهي دنيا جي فيڊر جا هريل آهن، جو چون ٿا ته اسان کي اها بس دنيا هجي، نه موت ياد ٿن، نه الله ياد ٿن، نه قبر ياد ٿن، نه قيامت ياد ٿن. پوء الله تعاليٰ ٿو فرمائي ته ان الذين لا يرجون لقاءنا ورضوا بالحياة الدنيا جيڪي اسان سان ملڻ جي اميد نه ٿا رکن ۽ هن دنيا جي حياتي کي پسند ڪري هن کي چڪ هڻي ويهن ٿا واطمأنوا بها ۽ هتي خوش آهن والذين هم عن آياتنا غافلون ۽ جيڪي اسان جي هن قرآن کان صفا غافل لڳا پيا آهن. مسلمان اڄڪلهه ائين لڳو پيو آ ابا چڱا ڀلا ماڻهو ڏسندؤ نه مان توهان کان جيڪڏهن هڪ هڪ کان اقرار ڪرايان هتي. ته توهان مان مان سمجهان ٿو مسلمان سو مان 80 ماڻهو اهو چوندا ته موبائل ٻه ٽي ٻه ٽي ڪلاڪ ڏٺي آ پر 5 منٽ به قرآن مجيد روز نه پڙهيو آ. 5 منٽ فقط چوويهن ڪلاڪن مون قرآن نه پڙهيو آ. انهن چوويهن ڪلاڪن مون 10 ڪلاڪ موبائل ڏٺي آ، ٽي وي ڏٺي آ، مٿو هنيو آ، جک هنئي آ، ڪچهريون ڪيون. حقيقت اٿو ڪو پڇبو ڪنهن کان ڪونه پر پنهنجي دل تي هٿ رکندؤ نه ته فيصلو توهان کي پاڻهي سڌو نظر ايندو. پوء پنج نه ته 10 نه ته پنج، پنج نه ته 2 ڪلاڪ. جيڪو ماڻهو 2 ڪلاڪ موبائل ڏسي سگهي ٿو جنهن ۾ ڪجهه به ڪونهي رڳو بيهودگي ۽ بي حيائي ۽ بيغيرتي آ ۽ الله جو قرآن جيڪو آخرت ۽ قبر قيامت جو ضامن آ ان کي هٿ ئي نه لائي. الله ٿو فرمائي ته اهي اهي ماڻهو اٿئي جن دنيا جي هن بي حيائي کي پسند ڪيو آ ان تي خوش آهن. اسان جي قرآن کان ائين غافل ٿي ويا آهن. اولئک مأواهم النار بما ڪانوا يڪسبون انهن جي انهيء بد ڪرداريء جي ڪري سزا جهنم جي باهه آهي. الله شل اسان کي ان جهنم جي باهه کان بچائي. ان الذين آمنوا پر جن ايمان آندو وعملوا الصالحات ۽ عمل صالح ڪيا، عمل صالح وڏي ۾ وڏو اٿو نماز، عمل صالح اٿو قرآن مجيد پڙهڻ، عمل صالح اٿو ذڪر ڪرڻ، عمل صالح اٿو حلال کائڻ، حلال ڪمائڻ. الله الله جي رسول صلي الله عليه وسلم جن جي فرمانبرداري جو نظريو مضبوط ڪري بيهڻ. رب تعالي ٿو فرمائي ته يهديهم ربهم بايمانهم الله تعالي انهن کي انهن جي ايمان جي ڪري هدايت ڪندو، دڳ اهڙو وٺائيندو جاٿي اکيون جو ٻوٽيندا دنيا مون ته هلي پهچندا جنت ۾ جنهن ۾ اندر نهرون پيون ٿيون وهن کير جون، ماکيء جون، شربتن جون ۽ بهترين پاڻيء جون. ۽ انهن کي وڻ هن ميويدار، جن ۾ قسمن قسمن جا ميوا، جيڪي نه اڪلن نه ختم ٿين. ابا هينئر توهان جي وڻن ۾ انب آهن؟ شڪارپور ۾؟ ڪونهن نه. جنت ۾ ڪڏهن به اهو ميوو وڻ مون ختم نه ٿيندو آهي. جيترو کائو ته اڃا وڌندو وڃي. ڇو ته هتي مند جي محتاجي آهي. الله تعاليٰ وٽ جنت ۾ مند جي محتاجي ناهي. هميشه مند بهار جي هوندي، هر قسم جي شيء انهي وقت اتي موجود هوندي. الله ٿو فرمائي ته ايمان ۽ عمل صالح وارن کي، قرآن ۽ نماز وارن کي، دين ۽ اسلام وارن کي الله اهو ڏيندو. دعواهم فيها سبحانک اللهم ۽ اتي انهن جو دعويٰ هوندي الله تنهنجي ذات پاڪ آ. وتحيتهم فيها سلام ۽ جڏهن جنت ۾ ٽپندا ته انهن جي سلامي ڪندا ملائڪ. ملائڪ انهن غريبن جي سلامي ڪندا جڏهن اهي جنت ۾ داخل ٿيندا. ۽ آخر ۾ چوندا الحمد لله رب العالمين الله تنهنجي مهرباني سان اسان هيڏي اچي وياسين. ماڻهو پنهنجي مصيبتن ۽ آزارن ۽ عذابن کي گهرندا ۽ سڏيندا ٿا وتن. بظاهر سمجهن ٿا ته اسان پنهنجي لاء چڱائي ٿا ڪيون پر الله ٿو فرمائي ته دعائون شر جون ٿا گهرو. ماڻهو دنيا جي هن جهان ۾ سمجهن ٿا ته اسان ترقي ٿا ڪيون پر ترقي ناهي تباهي آ. ابا انهي کي ڪهڙي ترقي چئجي هڪڙو ماڻهو جبل تي چڙهندو ٿو وڃي جڏهن چڙهي مٿي بيهندو ته پريون ڀڪ اهڙي اٿس ائين جو ڪرندو ته ڌو وڃي کڏ ۾ ڪندو جيڪا 500 فوٽ هيٺ کڏ هجي ۽ هيٺون باهه پئي ٿي ٻري. ماڻهو هن دنيا جي جهان ۾ ترقي ٿو ڳولي. انهي ترقي ڳوليندي ڳوليندي نماز ڇڏيائين. ترقي ڳوليندي ڳوليندي دين ڇڏيائين. ڪجهه به ڪونهي بابا ڪجهه به ڪونهي. الله جا ٻانها قرآن ڇڏي سڀ ٻارن وانگر ويٺا ٿا ڏسو ٻاهر ته ڇا ٿيو پٽاڪو لڳو ٻيو ڇا ٿيو. خدا هدايت ڪريو ڪجهه مضبوطي ڌاريو ڪجهه حوصلو ڌاريو. هي شيطان ڪندو آ ته مسلمان قرآن ٿا ٻڌن هاڻي انهن کي ڪيئن خراب ڪيان. شيطان جا گماشتا گهڻا آهن تنهن جي ڪري اهي ويٺا ٿا ان جي بيگر به آهن. همٿ ڪيو ٿورڙو حوصلو ڪيو ڪجهه مضبوط ٿيو. الله تعاليٰ ٿو فرمائي ته قرآن ٻڌجي ته ڪن به ڏيو ۽ چپ به ڪري ويهو. اهو ڪن ڏيڻ جي خلاف ورزي آهي. ڪو اچي تڏهن ڪو کڙڪو ٿئي، ڪڏهن ڪا گاڏيء جو آواز ٻڌون، ڪو ڦٽاڪي جو آواز ٿئي. شيطان ته الائي ڇا ڇا ڪندو آهي قرآن کي ٻڌائڻ جي لاء ته جيئن ماڻهو قرآن ۾ نه شريڪ ٿين. ادا ڇڏ وري او چڱا مڙس. وري تون شروع ٿئي. ويو بابا بس ڪري ويو. ته عزيزؤ! هن رب سبحانه وتعاليٰ جي هن دنيا جي جهان ۾ ماڻهو بظاهر ڄڻ ڪوشش ٿو ڪري ته چڱائي ٿو ڪري پر پنهنجي لاء ڪري خير ٿو. هاڻي هي آهي نه توهان جا ٻار آهن نه مسلمانن جا. مان ته اڄ ڏسندو آيو آهيان ٻاهرن کان وٺي توهان جي شهر کان مان کي ته هزارن نه لکن کان به مٿي جو ملن ٿا ته اهي ڦٽاڪا ساڙيا اٿو. اهي مسلمانن جو مال آهي ٻئي ڪنهن جو آهي؟ توهان جو مال آهي نه حرام جو اٿو نه. غريب پاڙي ۾ ڦٿڪندو ته ان کي پانستان جي ٽڪي نه وٺي ڏيندؤ. ڪو مرندو ته ان کي 500 روپيا نه ڏبا ته ٻار کڻي وڃي ڊاڪٽر کي ڏيکاري اچي. ۽ ڇورن کي هي هزار ها روپيا ڏبا. سوير مان پڇيم پئي منهنجو دوست هيو ساڻ هڪڙو. اي مٿي هيئن رڳا رڳي بتي چئي سائين اها پنجين اٺين سئين روپين تائين هڪڙي آهي وڌيڪ هن کي خبر ڪانه هئي پر چئي هڪ هڪ اهو جيڪو ڦٽاڪو ڇڏين ٿا پنجن اٺن سون روپين جو آهي. ٻڌايو ته اهو ڪنهن جو آهي؟ الله جو حڪم آهي؟ الله جي رسول جو حڪم آهي؟ يا اسان جي ڪو اسلام ۾ ڪو اهو انهي قسم جي ڪا تعليم آهي؟ سواء جو هندن جي تقليد آ، غير مسلمن جي تقليد آ، انهن جي پويون مسلمان هليا ٿا وڃن، ٻيو ڪجهه به ناهي. غير مسلم توهان جي رجب پنهنجو رمضان ۽ ذوالحج جي عيد تي ڪجهه به نه ڪندو توهان واري رسم. مسلمان اهڙا آهن جو هر غير مسلم جي پڇ ۾ چنبڙيا ٿا وتن. عزيزؤ! وجهه اهو ته هي الله جي قرآن جي تعليم ڪانهي. ٻار توهان اسان جا سڀنين جا بڇڙا ٿي ويا آهن. الله ٿو فرمائي ته سمجهن ٿا ته اسان پنهنجي لاء خير ٿا ڪيون، خير نه اٿو اهو شر ۽ بڇڙائي اٿو. تنهنجي ڪري ادا پنهنجي معاشري کي ٿورڙو سنڀاليو ۽ قرآن شريف جي تعليم جي ڪوشش ڪيو پاڻ وٽ، پنهنجي ٻچن وٽ، پنهنجي گهرن ۾، پنهنجي اولاد کي جيسيتائين قرآن نه پڙهائيندؤ نه، هاڻي دور اهڙو ٿو اچيو جو اڳي ماڻهو ديکا ديکي تي مسلمان ٿيندو هو، هاڻي انهي کان به ويندؤ هليا. جي زور سان جبرن وٺي ٻچن کي قرآن نه پڙهائيندؤ، پٽن ۽ نياڻين کي قرآن نه پڙهائيندؤ، ديني تعليم نه پڙهائيندؤ ته ٻچا توهان جا سڀاڻي ڪافر ٿي ويندؤ. هاڻي آهن کوڙ مسلمانن جا پر آهن وتن ٿا اسلام تي ڀونڪندا. ڪڏهن الله جي شان ۾ گستاخي، ڪڏهن حضور صلي الله عليه وسلم جن جي شان ۾ گستاخي، ڪڏهن صحابه جي شان ۾ گستاخي، ڪڏهن قرآن تي تنقيد، ڪير؟ چي مسلمانن جا ڦر. اهي حرامي ڦر ڇو ٿا ٿي وڃن؟ وجه اهو آ جو الله جو قرآن نه پڙهيو اٿئو نه پڙهايو اٿئو. مسلمانو هاڻي به اک پٽيو اڃا وقت آ. اڃا مدرسا به آهن، اڃا مسجديون به آهن، اڃا الحمدلله دين جي تعليم اوج تي آ، تنهن جي ڪري همٿ ڪيو، ڪوشش ڪيو. قو انفسڪم واهليڪم نارا الله ٿو يا ايها الذين آمنو ايمان وارؤ پاڻ کي ۽ پنهنجي ٻچن کي جهنم جي باهه کان بچايو. تڏهن بچائي سگهندؤ جڏهن پنهنجي ٻچن کي قرآن جي تعليم پڙهائيندؤ ۽ انهن کي نبي ڪريم صلي الله عليه وسلم جن جي سنت سان سهڻو ۽ گهرو تعلق رکائيندؤ. الله سبحانه وتعاليٰ جي بارگاهه ۾ سائل آهيون ته الله شال اسان سڀنين کي قرآن پڙهڻ ۽ دين جي تعليم ۽ الله وارن سان تعلق جوڙڻ جي توفيق عطا فرمائي. رب سبحانه وتعاليٰ اسان جو اچڻ ويهڻ قبول فرمائي ۽ جن ٻچڙن قرآن مجيد پڙهيو آهي الله شال انهن کي اڃا قرآن جي علم ۽ حاصل ڪرڻ ۽ ان تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. ادا دنيا جي هن جهان ۾ ماڻهو سمجهي ٿو ته قرآن وارا بيڪار ٿيا پر اسان کي الله ۽ الله جي رسول صلي الله عليه وسلم جن جي ڳالهين تي 100% يقين آ. جيئن هي بتيون ڏسون ٿا نه انهي بتيء تي يقين نه ڪر پر الله جي رسول سهڻي جي ڳالهه تي انهي کان به اڃا وڌيڪ يقين ڪر. نبي صلي الله عليه وسلم جن فرمايو ته قيامت جو ڏينهن ٿيندو جاتي ڪير ڪنهن جي مالڪي نه ڪندو اتي رب سائين هڪڙي زال مڙس کي ٻن ماڻهن کي گهرائي ۽ ريشمي ڪپڙا پهرائيندو. جنت جا اهڙا سهڻا هوندا جو دنيا جا وڏا ماڻهو انهي ڪپڙي جي رعب ۾ نه بيهي سگهندا. هو غريب پاڻ حيران ٿيندا، سائين! ههڙا ڪپڙا اسان کي ڇا جي ڪري؟ جواب ايندو، توهان جي ٻچي قرآن پڙهيو. چي، ها سائين. چي، توهان جي ٻچن کي قرآن نصيب ٿيو، توهان کي جنت جا ريشمي جوڙا نصيب ٿيا. اٿئو پائڻ جو شوق؟ گهر وارين سميت. پوء عهد ڪيو ته ٻچن کي قرآن پڙهائينداسين. ۽ انهن ٻچن جي عزت اها ٿيندي جو رب تعاليٰ انهن کي چوندو ته قرآن پڙهندا وڃو مٿي چڙهندا وڃو جاٿي آخري آيت قرآن جي مٿي توهان جي جنت به اها ماڙي. ٻچن جي عزت به انهي ۾ اسان جي عزت به انهي ۾. دنيا به هن قرآن مجيد سان اسان جي ڀلي ٿيندي. ٻچڙا به اهي عزت ۽ حياء وارا ماء پيء جي خدمت ۽ فرمانبرداري وارا تڏهن ٿا ٿين جڏهن قرآن ٿا پڙهن ۽ دين جي تعليم ٿا پڙهن. ڇو ته هن قرآن ۾ ئي انهن کي حڪم آ ته تنهنجو رب فيصلو ٿو ڪري ته انهي جي توحيد ۾ ڪنهن سان شريڪ نه ڪجانء ۽ ماء پيء سان ڀلو هلجانء. ٻئي يا ٻنهن مان هڪڙو ڪراڙا ٿي اچني ته انهن کي دڙڪو ته نه ڏجانء پر اف به نه چئجانء. انهن کي پنهنجي ٻاجهه جي پرڙن ۾ لڪائي ويهارجانء. پنهنجي خدمت پوري ڪري پوء دعا ڪجانء، او الله! منهنجي ابي امان تي ائين رحم ڪر جيئن مان تي رحم ڪيو. ٻڌاء، مان توکي چئلينج ٿو ڪيان ته او پرائمريء جي دنيا ۾ ته اسڪول کان وٺي، دنيا جي ڪنڊ ڪڙڇ تائين هڪڙي به ڪنهن اسڪول ڪاليج ۾ جيڪڏهن اهڙي ڪا دعا لکيل هجي ماء پيء جي لاء يا اهڙي پارت لکيل هجي هنن اسڪولن انگريزين ۽ يونيورسٽين ۾ ته مان توکي ڏنڊ ڀري ڏيندومانء. مسلمان! تون پنهنجي. موت جو سامان پاڻ ٿو پيدا ڪرين پنهنجي ٻچن کي قرآن کان دور ڪري. تنهن جي ڪري عهد ڪيو ته انشاء الله ٻچن کي قرآن پڙهائينداسين. اڳ ۾ سٺا مسلمان بڻائي پوء دنيا ۾ ڇڏي ڏي. پوء ڀلي ڊاڪٽر ڪر، پوء انجنيئر ڪر، پوء سائنسدان ڪر، پوء زميندار ڪر، پوء واپاري ڪريس، پر پهريون اهو مسلمان هوندو، قرآن وارو هوندو، ايماندار هوندو، پوء انشاء الله سڀ ڪم تنهنجا سولا ڪندي. الله تعاليٰ جي بارگاهه ۾ سائل آهيون ته الله اسان جو اچڻ ۽ ويهڻ قبول فرمائي. رب سبحانه وتعاليٰ اسان کي ههڙي هن قرآن جي پروگرامن مان ڪجهه پرائڻ جي توفيق عطا فرمائي. ربنا آتنا في الدنيا حسنة وفي الاخرة حسنة وقنا عذاب النار وصلي الله وسلم علي سيدنا مولانا محمد وعلي آله وصحبه اجمعين برحمتك يا ارحم.